السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سنگت ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہی جوان کوئی ڄاݨ دو؟ سردار اسلم خان کھوجی صاحب، جلبانی صاحب، اے ساݙا پیارا بیسٹ دوست ہے، یوٹیوبر ہے۔ ایندی ہک کمزوری تہاکوں میں ݙساں چا تے سارے چڑھ ٻہسو ایندے۔ تھیندا ایویں، بندے دی کمزوری ݙیکھ تے فائدہ چا ویندن۔ اچھا دوستو، ماہ رمضان دا مہینہ ہے، اے آہدن ݙو دوست یا مطلب اے اپݨا فرینڈ رسیے ودے ہوون نا، انہیں دی صلح بندہ کرا چھوڑے۔ صلح ٻہوں چنڳی چیز ہے۔ ہݨ ایں کولوں پچھدوں، اے کتھاں رسیا ودے، کیندے نال جھیڑا تھیا ودے، کیوں رسیا ودے؟ اڳلا حال وال تہاکوں اے ݙیسی، آخری ڳالھ میں کریساں۔ السلام علیکم سر، ٹھیک ہو؟ بالکل سئیں، دعا ہووے۔ خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ اللہ دی رحمت ہے۔ اچھا، ہݨ میکوں اے ݙسو، تہاݙا کیندے نال جھیڑا تھیا ودے؟ ساݙا سئیں جھیڑا اساں کائنی سئیں کیتی ودے، لوک کروائی ودے۔ وچوں وچوں؟ وچوں وچوں۔ او میݙے کہیں بندے پیسے ݙیوݨے ہن۔ ہاں۔ میں ایویں کہیں ہک ݙو بندے کوں ݙسیمی چا۔ ہاں۔ او ہتھوں پیسے ملݨ ہی رک ڳئے۔ ٹھیک ہے۔ ہݨ اے وی اساں کہیں بندے کوں اپݨے حال دل دے ݙے ٻیٹھوں۔ ہاں۔ ہݨ او اساکوں کٹا سٹینے ہتھوں۔ قریب تھیوݨ نہیں ݙیندا۔ ٹھیک ہے۔ باقی دل ساݙے وچ کشا کائنی۔ اچھا۔ ہاں، اوندے دل وچ ہی کشا۔ او تے ہݨ سارا کجھ ٹھیک تھی ڳیا۔ اچھا، میکوں اے حال ݙے، او جیڑھا وچوں تہاݙا رولا مچا، اپݨا یوٹیوبر کون ہے؟ ساݙی سئیں علاقے دی یوٹیوبر ہے، مہوش خان۔ اچھا، اچھا، اوندے نال جھیڑا تھیا؟ اوندے نال جھیڑا۔ پر صلح تھئی ہے کائنا؟ نہ، ساݙی صلح تھی ڳئی ہے، وچ ولا پٹا سٹینے، پتہ نہیں بلی کی خوش نہیں ݙیکھݨ چاہندے ساکوں۔ تے بس دعا کر صلح تھی ونڄے انشاءاللہ۔ ہݨ اساں نہ رسوں ہک ٻئے کوں۔ میں اونکوں آکھداں تے لوک جتنی لاوے چاوے، ہاں۔ نہ لڳی کر۔ میں ایݙیاں ڳالھیں جیڑھے نا دل دا صاف آں، ایویں کر ݙیندا تے او۔ ویسے آپاں تے ٻیٹھوں، کوئی تیݙے کمیاں کوتاہیاں ہوسن جیڑھا او ہی تک مطلب ہے۔ میں ڳالھ سدھی کر ݙیندا۔ جیڑھا شاید کیتی نہ کہندا نہیں۔ ہاں۔ تے کیوں تیکوں مطلب ہے ہر ویلے مطلب ہے خوف زدہ کریندی ہے؟ اصل کہاݨی تاں میں ݙساں۔ ہاں۔ میں گارنٹی نال آہدا پیاں، میکوں ہتھوں کجھ بندے کنوں ہوں ہے کہ توں بچ تے رہ، بندے صحیح کوئی نہیں۔ اچھا۔ حقیقت ہے، میݙی او دشمن کوئی نہیں۔ ٹھیک ہے۔ جے میݙی دشمن ہووے نا، اڄ میں اتھائیں کانا ٻیٹھا ہواں، ودا ہی کانا ہواں۔ ٹھیک ہے۔ ول اوندے بعد کوئی فرق نہیں، میں آواں، ونڄاں۔ ٹھیک ہے۔ جے میں خوش تھیندا اونکوں ݙیکھ تے، تے وہی خوش تھیندی ہوسی، امید کافی۔ ہک دل نال۔ اچھا ݙیکھ، جݙݨ کہیں اپݨا، ایویں سمجھو برادری ہے نا، یوٹیوب والے سارے دوست بھرا ہیں نا سارے۔ بالکل۔ اچھا، کہیں دا مسئلہ مسائل تھیوے، ہݨ اساں وی مطلب ہے، توں وی یوٹیوبر وی ہیویں، مطلب ہے، ٻہوں پراݨا ماشاءاللہ۔ تے اساں یوٹیوبر برادری کوں جیڑھا نا آہدے پئے ہیں، سارے دوست جیڑھا نا انہیں دی صلح کراوے، انہیں آپت رسے ودن۔ او وی یوٹیوبر ہے، کون ہے؟ او وی مہوش خان۔ مہوش۔ ایݙو اسلم خان کھوجی، اے وی یوٹیوبر ہے۔ آر جے مہوش خان آ کجھ۔ تے مہربانی کریسو، تساں سارے دوست جیڑھا نا انہیں دی صلح دے وچ جیڑھا نا اہم کردار ادا کرو۔ ساݙی سئیں ہک دفعہ صلح تھی ونڄے، اساں پٹاوݨ والے جیڑھے تاں، میں اینکوں آکھساں جیڑھا پٹاوݨ والا وے۔ اچھا، مبارکاں سو دی وے، سدھی ڳالھ، ودا مویا ہی وے۔ ہاں، صلح تھی وے ساݙی۔ میں تے گودا مویا ودا می تے کیا۔ اچھا، اچھا، بغیر صلح تھی ونڄے تے ولا کوئی شے پئے کیا وٹیسے، کیا خرید کریسے، کوئی ہر شے تے۔ تے او تے ہر شے تے ہر کوئی آہدے، اصل ڳالھ کریسے تاں ولا سارے دوست تے دیگ چڑھیسے۔ ٻاکرے گوشت دی۔ ٻاکرے گوشت دی۔ پر اے کدے کیا کری، او کم از کم 50,000 یوٹیوبر ہے۔ نہ، اتھاں ساݙے علاقے وچ 50,000 کائنی۔ اچھا۔ ساݙے علاقے وچ۔ اے مطلب پیغام صرف اپݨے علاقے والے کوں؟ ہاں، علاقے والے کوں۔ ٻیا کوئی نہیں آندا، ایویں خواہ مخواہ خرچہ کر رکھو ہک دفعہ۔ اچھا۔ ایویں خرچہ کیتا تے دعوتاں نہیں جاندے، پرے پرے دے بندے آئے نہ ہن۔ اصل وجہ کیا ہے، تیکوں کیوں مطلب ہے، لفٹ نہیں کرویندی؟ بس اونکوں آکڑ ہے، اپݨی وݙائی ہے، پھوت ہے۔ اچھا۔ سدھے سادے بندے ہیں۔ اچھا۔ ہاں۔ ولا اڄ سٹرائیک بݨائی کہ ماری ہوندی تیرے یوٹیوب کوں۔ چینل ڳئے، کھائے تے چڑھ ڳئے۔ اُݙ ڳئے؟ اُݙ ڳئے۔ ولا تائیں کشا کرا کیتا؟ میں کہ ہݨ کیا آکھوں، اساں بس اللہ تے چھوڑ ݙتے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ کتنا عرصہ تھی ڳیا تیرا، مطلب، ایندے نال ڄاݨ پہچاݨ ہے؟ تقریباً سئیں ڄاݨ پہچاݨ اے ہی چھوٹی تے میں ہی چھوٹا ہاں۔ اچھا۔ ہاں۔ توں ہوں ویلے دا پاڳل تھیا ودے۔ بس غلطیاں ہوں ویلے جئی ہن ساݙیاں۔ اچھا، بچدا نہیں وے پچھے توں ہݨ ہی وی۔ ہاں، غلطیاں اے ہن۔ اے میݙے نال پیار کریندی، میں نہ کریندا۔ ٹھیک ہے۔ ہݨ میں پیار کریندا، اے نہیں کریندا۔ ٹھیک ہے۔ چھوٹیاں لا اے کریندی پیار میݙے نال۔ میݙے اپݨے بے وقوف ہن بس۔ ٹھیک ہے۔ چھوڑ کے ڳیوں نا تے اڄ اساݙے تلے فارچونر گاݙیاں ہوون ہا، جے منہ بودلے توں نہ ویندی۔ اوں برباد کیتے ہیں کوں، یعنی کہ ایندی عزت ہی برباد کیتی تھی، ایں کوں ہی برباد کیتی تھی، غلط نشے وچ آ ݙے کے۔ اچھا، اے انہیں دے اپݨے مسائل، ایں ڳالھ کوں چھوڑ توں۔ نہ، نہ، مسائل نہیں، مسائل نہیں، ایندی عزت نسی کیتی، نسی اینکوں۔ یعنی جتنی ایندے اندر ٹیلنٹ ہا، جتنی اندر سیاݨی ہئی، ہاں۔ اڄ کوئی چیز ہووے، اڄ ایندا شوہر اے صحیح معنی اینکوں ملدا، پہلے پہلے ہی۔ اچھا، کاش، اچھا، پہلے پہلے تیݙے نال ایندی شادی تھیندی تے ولا۔ ہل، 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 ہل۔ اساݙے اڄ وݙے وݙے سلھیں دے ڈھٹھے ہوئے نا۔ اچھا۔ زمیناں ہوئے نا۔ اڄ اے سردار سݙیجے، سردار۔ ساݙا بورڈ لڳا کھڑا ہویا وݙا سارا۔ اتھے ہی مکان ساݙا نہ ہویا، مکان ٻئی جا تے۔ اچھا۔ جݙوں جݙوں بانس آ رہا ہوں، بانس دے وچ ٹھڈی ہوا آوے، پیٹر ہووے، وݙا دھوں آ۔ اچھا، ہݨ او تے مطلب ہے، گاݙی تے ہݨ وی اوویں ہے۔ ڳالھ سُݨ، گاݙی تے کولوں ودھائی، توں جو سٹپنی ہک رکھی کھڑی ہے، اتھاں اے کیا کریندی ہے؟ اوں کنوں کݙوں گاݙی ودھائی ہے؟ پتہ وݙی کار رکھی ہے، صحیح نہ، اے نہ، او ایں کنوں فارچونر کنوں وݙی ہے۔ ہاں، تے توں فارچونر گھنے آ؟ اے فارچونر والا بندہ ہی کھڑی ہویا۔ جی بھائی، کوجی پچھے توں آخری ہے۔ ہاں، او بھی لینڈ کروزر ہی کھڑی ہویا، جیڑھی کدھر کنوں۔ ہݨ توں چاہندا کیا ہے، میکوں اے ݙس۔ ہݨ میں چاہندا ہی ہاں، ہک دفعہ ہک تھی ونڄوں بس۔ اچھا۔ بس ہک دفعہ ہک تھیوں۔ ٹھیک ہے۔ اے بھلا ایندی عزت بݨ ویندے، حالی وی عزت ایندی کائنی، عزت تباہ تھی۔ ٹھیک، ٹھیک۔ اپݨے مقابلے دا بندہ نہ ڳولے۔ اچھا دوستو، ساری اساں جیڑھا یوٹیوبر دوستیں کوں، برادری کوں آہدے پئے، یار، انہیں دا جیڑھا منیوا کرو، انہیں دی صلح کرو، اے ٻال ݙیہدے پیو شودا، اے ٻال شودا۔ صلح جیڑھی نا بلا لالچ، اے نہ بلے کوں تنگ کرݨے، کوں ذلیل کرݨے، صلح محبت والی ہووݨی ہے، ایویں ہووݨی ہے۔ مہربانی جی، مہربانی۔ ہاں۔